أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما زل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ما كم لك جاء بدعا منا اتبے کلا بے چج مولا میری آس امید وکیل وی توں اے تے توں میری عدالت وچ جج مولا جے سر ہوندے میرے کول کدی تے مویں کامے آندا بھج مولا ایک وار وکھا جا گھر اپنا ربانی دی رکھ لے لج مولا. اللہ پاک دا بے حد احسان ہے کہ جس رب نے سن امام اعظم قید اعظم خطیب اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار میرے تیرے دلان دی بہار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا. کتنا پیارا نبی، کتنا زبردست نبی، کتنا عظیم و شان نبی جندہ چلنا بھی لاجواب، پھرنا بھی لاجواب، کھانا بھی لاجواب، پہننا بھی لاجواب، سیرت بھی لاجواب، صورت بھی لاجواب، کردار بھی لاجواب، جہاد بھی لاجواب، تلوار بھی لاجواب. کتنا زبردست نبی جڑا شکل اندر اجمل، عقل اندر اکمل، خلق اندر افضل، نطق اندر فیصل، بہتر و برتر، طاہر و اطہر، اللہ اکبر. حق کا نیارا، نبیوں کا دلارا، رشتوں کا پیارا، دل کا سہارا، آنکھوں کا تارا، رتبہ احمد محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اید ایکو ذرا بٹا او صلی اللہ دا بے حد شکر ہے بس ٹھیک ہے کہ جس رب نے مینوں کم علم و عمل حقیر و حاکر نو تہاڈا کلام دا موقع دتا ہے. اللہ میرا آنا قبول ہوئے، تہاڈا بیٹھنا قبول ہوئے، اللہ سن سنا کے پھر عمل کرن دی توفیق عطا فرمائے. بڑی خوشی دی بات ہے کہ محترم شیخ امجد صاحب انہاں دی محبت دے میں تہاڈے کول آیا. انہاں نے اللہ دے گھر نو بڑا خوبصورت بنایا ہے اور انہاں دے والد صاحب حاجی بشیر صاحب اس دنیا فانی تو چلے گئے، اللہ انہاں دی قبر نو نور نال منور فرمائے. وہ اکثر جمعہ میرے پیچھے پڑھتے ہوندے آن اور انہاں دا جنازہ بھی پھر میں پڑھایا. میں اکثر انہاں لئی دعاواں کردا ہوں، بڑے چنگے بندے آن، اللہ پاک انہاں دی قبر نور نال منور فرمائے. میرے دوستو بھائیو، میں زیادہ لمبی گفتگو نہیں کراں گا، انشاءاللہ میرے تو بعد حضرت مولانا عبداللہ نثار ننگی تلوار اور شیر پنجرے چ بند آئے تو تھوڑی دیر تک آ جائے گا. اور ماشاءاللہ سٹیج دی زینت نے میرے فاضل بھائی عبدالرحمان شکوپوری صاحب، اللہ انہاں دے علم اندر، حلم اندر، کاروبار اندر، عمر اندر، مال جان اندر اللہ برکت عطا فرمائے. انشاءاللہ میں بیان کراں گا کہ سونے نبی علیہ السلام دی زبان کیسی زبان ہے. میرے نبی پاک دیاں پشین گوئیاں دساں گا کہ نبی پاک اپنی مرضی نال نہیں بولدا، اودو بولدے نے جدو اللہ دی طرف وحی آ جاندی ہے. میرے نبی دے کہ یار ہے جن دا نام عبداللہ بن عمر بن عاص ہے رضی اللہ عنہ،
نبی علیہ السلام دی ہر بات لکھ لیندا ہے۔ قریشی لوگاں نے اعتراض کیتا ہے کہ نبی پاک کدے غصے اندر ہوندے نے، کدے خوشی اندر ہوندے نے، ہر بات نو لکھ لینا ہے، انہیں لکھنا چھڑ دیتا ہے۔ میرے نبی فرمایا وہ جگری عبداللہ لکھتا کیوں نہیں؟ آندا سنے ہو سیابا نے اعتراض کیتا ہے، نبی علیہ السلام کدے پریشانی چوندے نے، کدے غصے اندر ہوندے نے، ہر بات لکھ لینا ہے۔ فرمایا سن پیارے عبداللہ، میں جدوں بھی بات کراں گا اللہ دی وحی دے علاوہ نہیں بولا گا، جدوں بھی بولا گا حق ہی بولا گا۔ اور میرے نبی دی زبان ایسی زبان ہے او جویں قرآن اندر شک نہیں ہے، ایویں مصطفیٰ دی زبان اندر شک نہیں ہے۔ جویں قرآن لا ریب ہے، ایویں مکی مدنی سرکار دی زبان لا ریب ہے۔ اور میرے نبی دی زبان بارے رب دا قرآن بولیا، رب دا قرآن پتہ ہی کہ آندا ہے وَالنَّجْمِ اِذَا هَوَى، مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا هو إلا وحي يوحى۔ سبحان الله، روچے پڑھو سبحان اللہ۔ میرے نبی دی زبان کیسی زبان ہے؟ او صحیح البخاری دے اندر بات، میرے نبی نے فرمایا اپنی بیوی میمونہ رضی اللہ تعالی عنہا نو، میری تیری اما جان، میری تیری اما جان۔ میرے نبی فرمایا او پیاری میمونا، تینو مکے چ موت نہیں آئے گی۔ کتھے موت نہیں آئے گی؟ بولو سو، کتھے موت نہیں آئے گی؟ نبوت والی زبان چو نبی پاک نے کہہ چھڈیا ہے تینو مکے چ موت نہیں آئے گی۔ ویسے تو ہر کسی نو موت آ جائے گی، موت نے چھڈنا نہیں ہے، بھاویں کوئی چھوٹا ہے موت آ جائے گی، بھاویں کوئی بڑا ہے تو موت آ جائے گی، موت چھڑے گی نہیں۔ لیکن میرے نبی نے کہہ چھڑیا ہے میں مرنا تنو مکے جو موت نہیں آئے گی۔ نبی علیہ السلام دے جان تو بعد اما جان مدینے و مکے آ گئی اپنے بھانجیاں کول، او بھی وقت آئے اما جان تے موت دے سکرات آ گئے، ساری نشانیاں پوریاں ہو گئیاں نے، لیکن اما جان نو موت نہیں آ رہی۔ موت اپنے بھانجیاں نو جمع فرمایا ہے، آندی میرے بھانجیا جلدی کرو جلدی، میری چار پائی نو چک لو، مکے چو باہر لے چلو، مکے چو باہر۔ میرے نبی فرمایا سی تینوں مکے چ موت نہیں آئے گی، موت مینو مکے چ موت نہیں آئے گی، میری چار پائی لے چلو۔ جدوں نہ چار پائی نو چکیا ہے مکے چو باہر کڈیا تے فوری اما جان نو موت آ گئی۔ موت او کیویں نہ آندے والنجم اذا ہوا، ضل صاحبکم وما غوا وما ینطقو عن الهوى ان هو الا وحی یوحا۔ کیونکہ میرا نبی اپنی مرضی نال بولدا ہی نہیں ہے، تاں تاں میں کہندا ہاں مدنی دے لباں تے قرآن لبدا۔ اوے مدنی دے لباں تے قرآن لبدا، اوے بن کے امام آیا سارے جگ دا۔ اور تاں تاں عبداللہ شکوپورے رحمت اللہ علیہ کہندے ہوندے آن اوے مخلوق خدا دے ایک پاس ہے محبوب ربانا، ایک پاس سن سن جڑی گل میں دسنا چاہنا وا، سن مخلوق خدا دے
ਇੱਕ ਪਾਸੇ ਮਹਿਬੂਬ ਰਬਾਨਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਸਾਰੇ ਜੱਗ ਦੀ ਧਰਤੀ, ਇੱਕ ਪਾਸੇ ਮੇਰਾ ਅਰਬ ਮੁਹਾਣਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਵਸੂਹਾ ਦੀਆਂ ਚਮਕਾਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਸ਼ੇਰੇ ਦੀਆਂ ਧਮਕਾਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਵੱਲਣ ਸਿਆਈ, ਇੱਕ ਪਾਸੇ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਸਜਾਣਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਦਰਿਆ ਦੀਆਂ ਲਹਿਰਾਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਉਂਗਲਾਂ ਦੀਆਂ ਨਹਿਰਾਂ, ਇੱਕ ਪਾਸੇ ਓਏ ਪੱਥਰਾਂ ਦਾ ਫਟਣਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਚੰਨ ਤੋਣ ਵਿਖਾਣਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਉਹ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਪਾਪੀ, ਇੱਕ ਪਾਸੇ ਓਏ ਸਾਰੇ ਜੱਗ ਦੇ ਪਾਪੀ, ਇੱਕ ਪਾਸੇ ਸਮ ਸਮਨ ਮਾਣਾ, ਇੱਕ ਪਾਸੇ ਖਜੂਰਾਂ ਦਾ ਇੱਕ ਬਾਗ ਆਇਆ, ਇੱਕ ਬਗੀਚਾ ਆਇਆ, ਇੱਕ ਦਗੀਚਾ ਆਇਆ, ਫਰਮਾਇਆ ਸਿਹਾਬਾ ਇੰਨੀਆਂ ਖਜੂਰਾਂ ਕਿੰਨੀਆਂ ਆਉਣਗੀਆਂ, ਇੰਨੀਆਂ ਖਜੂਰਾਂ ਕਿੰਨੀਆਂ ਆਉਣਗੀਆਂ। ਸਿਆਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੁਣਿਓ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਦੀਆਂ ਖਜੂਰਾਂ 10 ਵਸਕ ਆਉਣਗੀਆਂ, ਕਿੰਨੇ ਵਸਕ 10 ਵਸਕ ਹੋਣਗੀਆਂ। ਸਿਆਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਾਗ ਇਤਨਾ ਵੱਡਾ ਨਹੀਂ ਹੈ, ਖਜੂਰਾਂ ਇਤਨੀਆਂ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ। ਮੇਰੇ ਨਵੇਂ ਫਰਮਾਇਆ ਬੁਲਾਓ ਬਾਗ ਦੇ ਮਾਲਕ ਨੂੰ, ਆਵਾਜ਼ ਦਿੱਤੇ ਗਏ ਔਰਤ ਆ ਗਏ ਇੱਕ ਮਾਲਕਾ, ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਖਜੂਰਾਂ ਟੁੱਟ ਜਾਵਣ ਮੈਂ ਆਵਾਂਗਾ। ਗੌਰ ਕਰਿਆ ਪਿਆਰੇ ਗੌਰ, ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਪੁੱਛ ਕੇ ਜਾਵਾਂਗਾ, ਪੁੱਛ ਕੇ। ਕੁਝ ਦਿਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਵਾਪਸ ਆਏ ਨੇ, ਨਬੀ ਅਲੈਹ ਸਲਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਸ ਔਰਤ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਦੱਸੋ ਕਿੰਨੀਆਂ ਖਜੂਰਾਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਆਉਂਦੀ ਹੈ ਪਿਆਰੇ ਨਬੀ ਜੀ, ਹੈ ਮੇਰਾ ਸੁਣੇ ਨਬੀ ਜੀ, ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਾਡੇ ਬਾਗ ਦੀਆਂ ਖਜੂਰਾਂ ਇਤਨੀਆਂ ਕਦੇ ਵੇਖੋਈਆਂ ਨਹੀਂ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਕਿੰਨੀਆਂ ਹੋਈਆਂ ਨੇ ਖਜੂਰਾਂ? ਆਉਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਤੋਲੀਆਂ ਨੇ 10 ਵਸਕ, ਤੁਨਾ ਇੱਕ ਖਜੂਰ ਵੱਧ ਹੋਈ ਹੈ, ਤੁਨਾ ਇੱਕ ਖਜੂਰ ਘੱਟ ਹੋਈ ਹੈ। ਉਹ ਕਿਵੇਂ ਵੱਧ ਘੱਟ ਹੁੰਦੇ? ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਜ਼ੁਬਾਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ, ਇਧਰ ਮੇਰੇ ਲੈ ਤਵੱਜੋ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਹੈ। ਕੁਰਾਨ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਲਾ ਰਹਿਬੈ, ਇਵੇਂ ਮੱਕੇ ਮਦਨੀ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਲਾ ਰਹਿਬੈ। ਓਏ ਅੱਜ ਦੀ ਅਖਬਾਰ ਗਲਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਓਏ ਨਵਾਏ ਵਕਤ ਗਲਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਉਹ ਜੀਓ ਤੇ ਗਲਤ ਪੱਟੇ ਚੱਲ ਸਕਦੀ ਹੈ। ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਐਸੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ, ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ ਚੱਲੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓਏ ਪਵੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓਏ ਖਾਵੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓਏ ਬਦਰ ਅੰਦਰ ਜਾਵੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓਦ ਅੰਦਰ ਜਾਵੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰਵੇ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਜਾਏ ਕੁਰਾਨ ਬਣਾਏ, ਓਏ ਜ਼ੁਲਫਾਂ ਖੋਲੇ ਕੁਰਾਨ ਬਣ ਜਾਏ, ਮੂੰਹ ਬੋਲੇ ਕੁਰਾਨ ਬਣ ਜਾਏ। ਮੇਰਾ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਕੈਸੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ? ਆਓ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਬਾਤ, ਮੇਰਾ ਨਬੀ ਪਾਕ ਮੱਕੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਆ ਰਹੇ ਨੇ, ਮੱਕੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਚ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਲੈ ਜਾਏ, ਅੱਲਾ ਮੱਕੇ ਲੈ ਜਾਏ, ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏ, ਐਸੇ ਮਹੀਨੇ ਹੀ ਲੈ ਜਾਏ। ਔਰ ਮੈਂ ਤਾਂ ਕਹਿੰਦਾ ਉਹਨਾਂ ਕਹਿੰਦਾ ਹੀ ਰਵਾਂਗਾ, ਔਰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਬਾਰ ਬਾਰ ਉਹਨਾਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ ਔਰ ਤਰਜਮਾ ਇੰਜ ਕਰਦਾ ਉਹਨਾਂ, ਮੱਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦਾ ਬਾਜ਼ਾਰ ਵੇਖਿਆ, ਦਿਲ ਦਾ ਮੈਂ ਚੈਨ ਤੇ ਕਰਾਰ ਵੇਖਿਆ, ਜਿੱਥੇ ਮਹਿਬੂਬ ਸੋਹਣੇ ਤਨੀਆਂ ਚਲਾਈਆਂ ਨੇ, ਕੀਮਤੀਆਂ ਮਿੱਟੇ ਅੱਲਾ ਕਸਮਾਂ ਉਠਾਈਆਂ ਨੇ, ਕਿ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਉੱਥੇ ਅੰਬਰ ਵੇਖਿਆ, ਦਿਲ ਦਾ ਮੈਂ ਚੈਨ ਤੇ ਕਰਾਰ ਵੇਖਿਆ, ਮਿੰਬਰ ਤੇ ਰੋਜ਼ੇ ਵਿੱਚ ਜੰਨਤ ਦਾ ਟੁਕੜਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮਾ ਬੈਨ ਬੈਤੇ ਵ ਮਿੰਬਰੇ ਰੌਜ਼ਤੁਨ ਮਿਨ ਰਿਆ
حاضر جنہ میرے نبی فرمائے میرا ممبر تے عائشہ دا حجرا ان دا درمیانی ٹکڑا جنہ دا ٹکڑا جنہ دا ٹکڑا ممبر تے روضے وچ جنت دا ٹکڑا رو رو سناوے اوتے ہر کوئی دکھڑا کے روندا اوتے دکھی تے بیمار ویکھیا دل دم چین تے قرار ویکھیا آو پیارو جڑی گل میں سنا رہا نبی پاک مکے دے بازار چارن مکے دے بازار چ میرے نبی نے بیت اللہ دا دروازہ کھلیا ویکھیا بیت اللہ دا دروازہ میرے نبی نے قدم کالا کر چھڑے قدم میرے نبی پاک دا دل چاہندا سی میں بیت اللہ دے اندر چلا جاواں دو رکعت نماز پڑھا دو رکعت نماز نبی علیہ السلام پہنچے دروازے دے سامنے اندا گیٹ کی پار ہے جندا نام ہے عثمان بن طلا ان جلدی نا دروازہ بند کیتا ہے آندا تینو اندر جان دی اجازت نہیں ہے نبی پاک دی اکھیاں چواس آ گئے آندا تو باپ دادا دے دین تو پھر چکیا ہے اندر جان دی اجازت نہیں ہے میرا نبی فرمایا سنو عثمان بن طلا ایک وقت آئے گا اے بیت اللہ دیاں چابیاں میرے کول ہون گیاں اوے قبضہ میرا ہوئے گا میں جنوں چاہواں گا بیت اللہ دیاں چابیاں دیواں گا اگو سر ہلا کے آندا ہے او دو مکے دے مشرک کدھر گئے ہون گئے او جدو چابیاں تیرے کول ہون گیاں نبی علیہ السلام مکے او مدینہ چلے گئے او گئے تا کلاں نے اج ہزاراں دا لشکر میرے نبی دے نال ہے آسمان تو قرآن آیا قرآن انا فتحنا لک فتحا مبینا قرآن آ گیا قرآن سونے تینوں اسی کامیابیاں دے دتیاں نے میرے نبی اپنے سارے دیوانیاں نو جمع فرمایا جمع فرمایا میرے جگری یارو اج بابیاں نو آکھنا کچھ نہیں بابیاں نو آکھنا اج بھی بابیاں نو آکھنا ہاں بابیاں نو کہنا کچھ نہیں ہے اللہ اکبر اج بھی بابیاں نو کہنا کچھ نہیں عورتاں نو کہنا کچھ نہیں بچیاں نو کہنا کچھ نہیں جڑا ہتھیار سڑ دے وے کہنا کچھ نہیں جڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں کہنا کچھ نہیں جڑا بیت اللہ اندر چلا جائے اونوں کہنا کچھ نہیں ایک یار بولیا پھر سیدھی طرح کہہ دو کسے نوں وی کہنا کچھ نہیں ہے اور نبی پاک پہنچے بیت اللہ اندر ہائے چابیاں لیاں عثمان بن طلا کولا ہائے دروازہ کھولیا سینہ ٹھر گیا ہے گا میرے تیرے سونے نبی محمد میرے نبی علیہ السلام اندر چلے گئے دو رکعت نماز پڑھی ہے دو رکعت نماز میرے نبی نے نظر ماریاں نے 360 بت کھڑے ہوئے نے دیوار نال میرے نبی نے اشارہ کیتا ہے نالے میرا نبی کہہ رہا ہے وجا الحق وزحق الباطل ان الباطل کان زحوقا اج حق آ گیا باطل چلا جائے گا لات ڈگیا ہے منات ڈگیا ہے غصہ ڈگیا ہے حبل ڈگیا ہے 360 بتاں نو گرایا میرے محمد اشارے نال سبحان اللہ صلی اللہ علیہ وسلم باہر نکلے فرمایا کدھر گیا عثمان بن طلا ذرا بلا لو آیا گیا روئی جا رہا ہے فرمایا کیوں رونا ہے آندا اپنی شرمندگی دی وجہ تو رو رہا ایک وقت سی میں تینوں بیت اللہ چ جان نے دتا سی فرمایا تینوں آکھیا سی نا ایک وقت آئے گا او چابیاں میرے کول ہون گیاں اللہ نے حرفن حرفن میری زبان نہ پوریا کر چھڈیا پوریا میں جنوں چاہواں اج بیت اللہ دیاں چابیاں دیواں لیکن سن لے میں ظلم کرن والا نہیں ہے اے اللہ پکڑ لے چابیاں پہلا تینوں کافراں دتیاں نے تیرے کول چابیاں کھس گئیاں نے اج میں محمد دے صلی اللہ علیہ وسلم جا کے امت دیاں دیواراں تک تیرے کول کوئی چابیاں نہیں لے سکے گا اج وی چلے جاؤ بیت اللہ دے اندر اج وی چلے جاؤ میرے ایک بزرگ عزیز نے میرے
31 ਸਾਲ ਤੋਂ ਹਜਰ ਅਸਵਦ ਨੂੰ ਖੁਸ਼ਬੂ ਲਾ ਰਹੇ ਨੇ, 31 ਸਾਲ ਤੋਂ ਮੈਂ 2 ਮਹੀਨੇ ਉਹਨਾਂ ਕੋਲ ਠਹਿਰ ਕੇ ਵਾਪਸ ਆਇਆ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ, ਫਿਰ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਔਰ ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ, ਬੇਟਾ ਬਾਤ ਬਿਲਕੁਲ ਸੱਚ ਹੈ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਉਸਮਾਨ ਬਿਨ ਤਲਾ ਦੀ ਲੜੀ ਨੂੰ ਚਾਬੀਆਂ ਦੇ ਗਿਆ, ਅੱਜ ਜਿਤਨਾ ਮਰਦੇ ਕੋਈ ਵਡੇਰਾ ਆ ਜਾਏ, ਉਹ ਚਾਹੇ ਸਾਊਦੀ ਅਰਬ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ, ਉਹ ਚਾਹੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਵਜ਼ੀਰ ਔਰ ਮਸ਼ੀਰ ਆ ਜਾਏ, ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲੇਗਾ ਜਦ ਤੱਕ ਉਸਮਾਨ ਬਿਨ ਤਲਾ ਦੇ ਲੜੀ ਵਾਲੇ ਨਹੀਂ ਆਣਗੇ। ਉਹ ਕਿਵੇਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲਦਾ, ਹਰ ਜ਼ੁਬਾਨ ਗਲਤ ਹੈ, ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਸੱਚੀ ਜ਼ੁਬਾਨ ਹੈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਕੌ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਉੱਚੀ ਕਹਿ ਦਿਓ ਨਾਮ ਸ਼ੇਰ ਦਾ ਤੇ ਬਿਮਾਰਾਂ ਵਾਲਾ ਬੋਲਣਾ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਔਰ ਮੈਂ ਤਾਂ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਹੁੰਦਾ ਔਰ ਕਹਿੰਦੇ ਰਵਾਂਗਾ ਕਿ ਕਿੱਡਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜੇ ਨਾਮ ਅਲੀ ਦਾ, ਕਿਉਂ ਪੰਗੀਆਂ ਨੂੰ ਮੰਨਣਾ ਗੁਲਾਮ ਅਲੀ ਦਾ। ਰੁਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਕਿੱਡਾ ਪਿਆਰਾ, ਕਿੱਡਾ ਚੰਗਾ, ਕਿੱਡਾ ਉੱਚਾ, ਕਿੱਡਾ ਸੁੱਚਾ, ਕਿੱਡਾ ਆਲਾ, ਕਿੱਡਾ ਮਿੱਠਾ ਲੱਗਦਾ ਜੇ ਨਾਮ ਅਲੀ ਦਾ, ਮੁਨਕਰ ਨੂੰ ਆਖ ਮੈਂ ਗੁਲਾਮ ਅਲੀ ਦਾ, ਸੱਚਾ ਸੁੱਚਾ ਉੱਚਾ ਖਾਨਦਾਨ ਅਲੀ ਦਾ, ਰੱਬਾਂ ਕੋਲੋਂ ਸੁਣ ਲੈ ਤੂੰ ਸ਼ਾਨ ਅਲੀ ਦਾ, ਖੈਬਰ ਦਾ ਕਿਲਾ ਜਿਸ ਨੇ ਗਿਰਾਇਆ, ਹਸਨੋ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਕਹਿਲਾਇਆ, ਉਹ ਸ਼ਰਾਬ ਕੀ ਜਾਣੇ ਮੁਕਾਮ ਅਲੀ ਦਾ, ਉਹ ਬਸ ਵਹਾਬੀ ਕੀ ਜਾਣੇ ਮੁਕਾਮ ਅਲੀ ਦਾ, ਕਿੱਡਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਜਿੰਨਾ ਮੈਂ ਅਲੀ ਦਾ। ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਪਿਆਰਾ, ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਮ ਹੈ ਰੋਜ਼ੇ ਖਾਕ, ਚਲੇ ਜਾਓ ਉੱਥੇ, ਇੱਕ ਬੀਬੀ ਉਹਨੇ ਬੁਰਖਾ ਪਾਇਆ ਹੋਇਆ, ਉਹਦੇ ਕੋਲ ਜਸੂਸੀ ਵਾਲਾ ਰੁੱਕਾ ਹੈ, ਜਾਓ ਉਹ ਰੁੱਕਾ ਲੈ ਕੇ ਆਓ। ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਚੰਦ ਨਾਲ ਲਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਪਹੁੰਚੇ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਇੱਕ ਔਰਤ ਆਈ, ਉਹਨੇ ਬੁਰਖਾ ਪਾਇਆ ਹੋਇਆ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਰੁੱਕ ਜਾ, ਤੇਰੇ ਕੋਲ ਰੁੱਕਾ ਹੈ ਤੇ ਉਹ ਰੁੱਕਾ ਦੇ। ਆਉਂਦੀ, ਹਾਂ ਹਾਂ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਰੁੱਕਾ ਮੇਰਾ, ਇਹ ਤਾਂ ਪੈਰਾਂ 'ਤੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪੈਣ ਦਿੰਦੀਆਂ, ਹੈ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਰੁੱਕਾ ਮੇਰੇ ਕੋ ਵੀ ਅਲੀ ਕੋਈ ਰੁੱਕਾ ਹੈ। ਹੈਂ, ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਦਾਇਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਲੜਦੀਆਂ ਪਈਆਂ ਹੋਣ ਨਾ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖਣ ਵਾਲਾ ਹੁੰਦਾ, ਵੇਖਣਾ ਇੱਕਾਂ ਦੀ ਨਾ, ਮੇਰੀ ਛੁੱਟੀ ਨਾ ਤੈਨੂੰ ਚਾਟ ਅਤੇ ਤੂੰ ਸ਼ਰਕਪੁਰ ਪਹੁੰਚ ਜਾਣਾ, ਦੂਸਰੀਆਂ ਮੈਂ ਮਾਰੀ ਨਾ ਚਾੜ ਅਤੇ ਮੋੜ ਖੁੰਡਾ ਵੀ ਲੰਘ ਜਾਏ। ਉਹ ਕੋਲ ਕੋਈ ਬਾਬਾ ਖੜਾ ਸੀ, ਚੱਲ ਚੱਲ ਕੇ ਥੱਕਿਆ ਪਿਆ ਸੀ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਵੀ ਮੈਂ ਇੱਥੇ 12 ਚੱਕ ਜਾਣਾ ਅਤੇ ਮਾੜੀ ਜੀ ਥਪਕੀ ਮੈਨੂੰ ਵੀ ਲਾ ਦੇ, ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਮਾਰੀ, ਮਤ ਅਗਾ ਹੀ ਲੰਘ ਜਾਵਾ ਕਿਰੇ। ਆਉਂਦੀ, ਹਾਂ ਹਾਂ ਵੀ ਅਲੀ ਕਿੱਥੋਂ ਆਇਆ ਰੁੱਕਾ, ਮੈਂ ਕੋਈ ਰੁੱਕਾ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਫਰਮਾਇਆ, ਬੀਬੀ ਮੈਂ ਤੇਰੀ ਮੰਨਾ ਕਿ ਮੱਕੀ ਮਦਨੀ ਸਰਕਾਰ ਦੀ ਮੰਨਾ, ਔਰ ਮੇਰਾ ਨਵੇਂ ਨਾ ਕਹਿ ਛੱਡਾ, ਰੁੱਕਾ ਤੇਰੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ, ਅਗਰ ਨਹੀਂ ਦੇਗੇ ਤਲਾਸ਼ੀ ਲਵਾਂਗੇ। ਇਹਨੇ ਮੇਡੀਆਂ 'ਚ ਰੁੱਕਾ ਕੱਢ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਦਿੱਤਾ, ਅੱਛਾ ਕੈਸਾ ਲੈਟਰ ਬੋਕਸ ਰੱਖਿਆ ਹੋਇਆ, ਕੱਢ ਕੇ ਰੁੱਕਾ ਦਿੱਤਾ। ਆਉਂਦੀ, ਕਿੱਡਾ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਯਕੀਨ ਹੈ? ਫਰਮਾ ਬੀਬੇ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਹਰ ਜ਼ੁਬਾਨ ਗਲਤ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਗਲਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਆਓ ਆਖਰੀ ਬਾਤ, ਫਿਰ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਮੇਰਾ ਨਬੀ ਦਾ ਕਜਗਰੇ ਯਾਰ ਹੈ ਜਿੰਦਾ ਨਾਮ ਹੈ ਅਬੂ ਜ਼ਰ ਗਿਫਾਰੇ, ਅਬੂ ਜ਼ਰ ਗਿਫਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ, ਅਰ ਅਬੂ ਜ਼ਰ ਗਿਫਾਰੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ। ਮਦੀਨੇ ਦੇ ਹਾਲਾਤ ਖਰਾਬ ਹੋਏ, ਆਪਣੀ ਬੇਵੇ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ, ਦੂਰ ਦਰਾਜ ਜੰਗਲ ਬਿਯਾਬਾਨ ਚਲੇ ਗਏ। ਉਹ ਵੀ ਵਕਤ ਆਇਆ ਪਿਆਰਾ, ਅਬੂ ਜ਼ਰ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ, ਬਿਮਾਰ ਬੇਗਮ ਰੋਣ ਲੱਗ ਗਈ, ਆਂਦੀ ਓ ਮੇਰੇ ਤਾਜਾ, ਓ ਪਿਆਰੇ ਅਬੂ ਜ਼ਰ ਗਿਫਾਰੀ, ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਮੌਤ ਆ ਗਈ, ਮੌਤ ਮਰ ਤਾਂ ਹਰ ਕਿਸੇ ਨੇ ਜਾਣਾ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਨੂੰ ਮੌਤ ਆ ਜਾਏਗੀ, ਲੇਕਿਨ ਤੁਹਾਨੂੰ ਅਗਰ ਮੌਤ ਆ ਗਈ, ਮੈਂ ਇਕੱਲੀ ਔਰਤ ਆ, ਕਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਏਗਾ, ਕੌਣ ਤੁਹਾਡੀ ਕਬਰ ਕੱਢੇਗਾ? ਰੋਈ ਜਾ ਰਹੀ। ਫਰਮਾਇਆ, ਚੁੱਪ ਕਰ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਵੀਂ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾਉਂਦਾ। ਕੀ ਸੁਣਾਉਂਦਾ? ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣਾਉਂਦਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਜਦੋਂ ਹਦੀਸ ਸੁਣਾਈ ਸੀ ਨਾ, ਅਸੀਂ 3 ਬੰਦੇ ਸਾਂ। ਕਿੰਨੇ ਬੰਦੇ? 3 ਬੰਦੇ। ਮੇਰਾ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਸੀ, ਤੁਹਾਡੇ 3 ਚੋਂ ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਮੌਤ ਜੰਗਲ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ। ਜਦੋਂ ਇਤਨੀ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਤੇ ਬੇਬੇ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ, ਪਹਿਲੇ ਵੀ ਰੋ ਰਹੀ ਹੈ, ਹੋਰ ਜ਼ਿਆਦਾ ਰੋਣ ਲੱਗ ਗਈ ਹੈ।
فرمایا چپ کر پوری حدیث دا سن لے چپ کر پوری گل دا سن لے میرے نبی نے تینا چو ایک نو کیا سی موت جنگل جائے گی تے سن لے دو مر گئے نے تے میں کلا ہی رہ گیا انہیں اور زیادہ رونا شروع کر دیتا ہے آدھنے او میرے کرم والے چپ کر پوری گل دا سن لے پوری حدیث دا سن لے میرے نبی فرمایا سی جدو اس بندے نو موت آ جائے گی نا ایک بہت بڑا کافلا آئے گا جڑا ان دو غسل دے گا ان دا جنازہ پڑھائے گا ان دفن کرے گا ابو ذر حدیث سنا رہے نے ایدروں حدیث بھی مک گئی تو ابو ذر دی جان بھی نکل گئی ہے آئے آئے بیوی باہر نکلی ہے اپنا دوپٹا لہرا رہی ہے آج بھی اربا دے اندر رواج ہے اگر کسی نو مدد لی بلایا جانا اپنا دوپٹا لہرا دینا نو پتا چل جاندہ ہے اینو مدد دی ضرورت ہے دور دراز کافلے دیا نظرہ پہنیا آگے او بی بی کی گل ہے آن دے میرا تاج ابو ذر نبی دا دیوان ہے میرا تاج فوت ہو چکے فوت فرمایا بی بی جلدی نال غسل دیتا ہے جلدی نال جنازہ پڑھایا تے قبر کڈی ہے بی بی نالے رو رہی ہے تے نالے نبی دی زبان دی صداقے سنا رہی ہے او سنیا نبی علیہ السلام دی زبان سچی زبان اور نبی ان واقعہ جاندا ہے جڑا گفتار دا سچا کردار دا سچا زبان دا سچا نبی جو کہہ دے وے اللہ اونج کر دیندا ہے اونوں نبی آکھیا جاندا ہے میرے نبی دی رب نے آج تک نہیں موڑے اور نبی اوہی ہے جو اللہ انہوں کہہ دے وے اللہ کر دیندا ہے تے مرزا کانا نبی ہو سکتا ہے بولو نبی ہو سکتا ہے نہیں ہو سکتا ہے اندھی آج تک کوئی منیچی نہیں ہے ہاں نبی علیہ السلام دی زبان سچی ہے جی میں قرآن اندر شک نہیں ہے جی میں مکی مدنی سرکار دی زبان اندر شک نہیں ہے جی میں قرآن لا رہب ہے جی میں محبوب دی زبان لا رہب ہے اللہ میں نو تینو فرامین تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور آخر اندر پھر میری خصوصی دعا ہے شیخ صاحب دے والے صاحب حاجی بشیر صاحب اس دنیا